پیسریگیں مزن وزیر ءِ پرسنل سیکرٹری اعظم خان ءَ سائبر ءِ بابت ءَ وتی بیان ریکارڈ کنائینتگ انت۔ اعظم خان ءَ گوشتگ، پی ٹی I ءِ چیئرمین ءَ سائبر ءِ دروگ ءُ وتگڑیں بیانیہ جوڑ کتگ۔ بنشون ءِ ردا اعظم خان ءَ وتی بیان ءَ 164 ءِ درج ءَ مجسٹریٹ ءِ دیما ریکارڈ کنائینتگ انت۔ اعظم خان ءَ پی ٹی I ءِ چیئرمین ءِ ہلاپ ءَ بیان ریکارڈ کنائینتگ انت۔ بنشون ءِ ردا اعظم خان ءَ سائبر یک پندلے قرار داتگ۔ بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ، چیئرمین پی ٹی I ءَ ہرچ وہد ءِ سرا سائبر وڑیں دروگی ڈرامہ ءِ سرا سزا دئیگ لوٹیت۔ اسلام آباد ءَ چہ میڈیا ءَ گوں تران کنان ءَ رانا ثناء اللہ ءَ گوشتگ، عمران خان ءَ وتی ذاتی مفاد ءِ واستہ لیب کتگ، شاہ محمود قریشی ءَ ہم سائبر ءِ ڈرامہ ءَ سرجم ءَ ہوار بوتگ۔ بنجاہی وزیر ءُ پیپلز پارٹی ءِ راہشون شیری رحمان ءَ گوشتگ، پیسریگیں مزن وزیر اعظم خان ءِ سائبر ءِ بابت ءَ بیان چیئرمین پی ٹی I ءِ چیئرمین ءِ ہلاپ ءَ چارج شیٹ ءَ۔ چہ ایشی ءَ پیسر یک آڈیو لیکے ءَ پیسریگیں مزن وزیر سائبر ءِ منصوبہ جوڑ کتگ۔ سپریم کورٹ ءَ فوجی آمید گساں سویلینز ءِ ٹرائل ءِ ہلاپ درخواستانی سرا کیس گوشدارگ بوتگ۔ شش باسکی بینچ ءَ کیس گوش داشتگ۔ چیف جسٹس ءَ اٹارنی جنرل ءَ گوشتگ کہ شما آرمی ایکٹ ءِ سرا ہدایت نہ بزوریت، آرمی ایکٹ یک ہاسیں کلاس ءِ سرا جنگ بیت، درستانی سرا نہ لگیت۔ سپریم کورٹ ءَ پریکٹس اینڈ پروسیجر ایکٹ ءِ ہلاپ ءَ کیس ڈی لسٹ کتگ۔ سپریم کورٹ ءِ جارانک ءِ ردا پریکٹس اینڈ پروسیجر بل ءِ ڈی لسٹ بوگ ءِ نوٹیفکیشن شنگ کنگ بوتگ۔ سپریم کورٹ ءَ کیس جمعہ ءِ روچ ءَ گوشدارگی بوتگ۔ دری کارانی وزیر بلاول بھٹو زرداری ءَ گوشتگ، ایف اے ٹی ایف ءِ گرے لسٹ ءَ درآیگ ءِ واستہ دری کارانی وزارت ءَ جوانیں کردے ادا کتگ۔ دری کارانی وزارت ملک ءِ نپانی ہاترا جوانیں کردے ادا کنگ ءَ انت۔ گوں دنیا ءَ جوانیں سیادیانی گہتر بوگ المی انت۔ مزن وزیر شہباز شریف ءَ اداروکی سرکار ءَ ہوار سرجمیں اہم فیصلہ ایم کیو ایم ءَ ہوار کنگ ءِ یقین دہانی کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ متحدہ قومی موومنٹ پاکستان ءِ وفد ءَ خالد مقبول صدیقی ءِ قیادت ءَ گند ءُ نند کتگ۔ وفد ءَ بنجاہی وزیر انفارمیشن ٹیکنالوجی سید امین الحق، گورنر سندھ کامران خان ٹیسوری، ڈاکٹر فاروق ستار ءُ مصطفی کمال ہوار بوتگ انت۔ کوئٹہ ءَ کانگو وائرس ءِ دگہ یک نادراہے بیران بوتگ ءُ دگہ یک مردمے کانگو وائرس ءِ تصدیق بوتگ۔ کوئٹہ ءَ کانگو وائرس ءَ بیران بوتگیں مردمانی کچ نو ءَ سر بوتگ۔ اسپتال بنشون ءِ ردا 7 روچ ءَ پیسر پشین ءِ جاہمنند 65 سالی شیر محمد ءِ دپ ءُ پونز ءَ ہون اتک، آ اسپتال ءَ آرگ بوتگ، آئی ءَ کانگو وائرس ءِ تصدیق بوتگ۔ اسلام آباد ءُ راولپنڈی ءَ ترندیں ہورانی سبب ءَ دیوار کپگ ءِ ویلاں چکاں ہوار 13 مردم بیران بوتگ۔ تھانہ نون ءِ دمگ پشاور روڈ ءِ سرا گولڈرا موڑ ءَ دیوار کپگ ءِ سبب ءَ 11 مردم بیران بوتگ، چار مردم ٹپی بوتگ۔ کمکی ٹیم ویل جاہ ءَ سر بوتگ انت، لاش ءُ ٹپی کشتگ انت۔ خضدار ءِ دمگ گریشہ ءِ یک ڈلے ءَ خضدار ءِ پریس کلب ءَ پریس کانفرنس کتگ، گوشتگ کہ گریشہ ءِ دمگ بستی عبدالکریم ءِ اسکول 1972 ءَ جوڑ کنگ بوتگ، نوں سرجم ءَ پرشت پروش انت۔ گوستگیں بازیں سالاں اسکول ءَ ٹیچر ہم نیست۔ محکمہ وانگ ءُ زانگ ءُ ڈپٹی کمشنر خضدار ہم ہچ وڑیں دلگوش دئیگ ءَ نہ انت۔ شہداد کوٹ ءَ آپ ءُ لین ءِ تنگی ءِ سبب ءَ مہلوک تکانسر ءُ پریشان انت۔ لین ءُ آپ ءِ تنگی مہلوک ءِ واستہ وبالے جوڑ بوتگ۔ شہداد کوٹ ءِ جاگیر مہلوک ءِ واستہ ہچ وڑیں گامگیج زورگ ءَ نہ انت۔ ناشرکاری گرودار ءِ آمید گس ءَ سئے مقدمہ ءَ پی ٹی I chairman ءِ ضمانت توسیع کنگ بوتگ۔ ناشرکاری گرودار ءِ آمید گس ءَ جوڈیشنل کمپلیکس پرشت پروش کیساں پی ٹی I chairman ءِ ہلاف ءَ کیس ءِ ضمانت ءِ درخواست گوش داشتگ۔ پی ٹی I chairman ءِ وکیل سلمان صفدر آمید گس ءِ دیما پیش بوتگ۔ لاہور ہائی کورٹ ءَ پیسریگیں پنجاب ءِ سروزیر چوہدری پرویز الہی ءِ جسمانی ریمانڈ ءِ فیصلہ ءِ ہلاپ ءَ درخواست ءِ سرا کیس بے گوشدارگ ءَ ابید کاروائی ءَ 12 اگست ءَ داں معطل دارگ بوتگ۔ لاہور ہائی کورٹ ءَ پی ٹی I ءِ صدر پرویز الہی ءِ جسمانی ریمانڈ ءِ ہلاپ ءَ درخواست گوشدارگ، درخواست ءَ اینٹی کرپشن واکدار ءُ اے دگہ فریق جوڑ کنگ بوتگ اَنت۔